جے سخاوت کریندے ہیں واسطے ہمسائے بکھے ٻیٹھے رہن۔ توجہ ہے؟ دور دراز تک اٹے دیاں ٻوریاں تقسیم کرے، گندم تقسیم کرے، گھیو تقسیم کرے، چینیاں تقسیم کرے، توجہ کراہے، راشن دنیا کوں ݙیوے، دور دور تک تے نزدیک والے ٻیٹھے رہن بکھے۔ صرف اوندا ناں دی مشہوری تھیسی، توجہ کراہے۔ اینجھی سخاوت والا بندہ، رب تعالیٰ فرمیسی، سٹو منہ دے بھر گھسیٹ تے ایکوں جہنم دے اندر۔ ایکوں مال ہیں واسطے نہ ݙتا ہم، ذوی القربیٰ دا حق پہلے ہا، انہاں دا حق تلف کیتا ہا، بھاویں جتنا مشہور تھی ڳئے، سخاوتاں کریندا رہ ڳئے، ایکوں سخاوت فائدہ۔ ہیں واسطے نبی سئیں ترے مرتبہ قسم کھادی ہے، واللہ۔ اے قسم ہے اللہ دے ناں دے نال، توجہ کراہے۔ قسم قرآن نال نی، قسم ہے اللہ دے گھر وچ ونڄݨ دے نال نی، قسم ہے اللہ دے ناں دے نال۔ واللہ، باللہ، تاللہ، اے ترے لفظ قسمیہ ہن۔ جݙاں وی قسم کھادے نبی سئیں، ترے مرتبہ قسم کھادی ہے۔ سرکار فرمیندے نے، او میرا امتی مسلمان ہی کائنی جیڑھا آپ پیٹ بھر تے کھادی ٻیٹھا ہووے تے ہمسایہ اوندا بکھا ٻیٹھا ہووے۔ اچھا، کیا کریسوں؟ قورمے بݨا کے کھاسوں، متاں شوربا زیادہ ہووے تے کہیں کوں ݙیوݨا پئے ونڄے۔ توجہ ہے میری ڳالھ دے اتے؟ نبی سئیں دا فرمان پیش ٻیٹھا کرے۔ ہݨ جتھاں نبی سئیں قسم کھادی ہے ترے مرتبہ، او بندہ مسلمان نہیں، کیا او ہو سڳدے؟ بھاویں کلمہ پڑھݨ والا وی ہے، بڑا سخی وی ہے، توجہ کراہے، جیڑھا آپ پیٹ بھر کے کھادی ٻیٹھے، ہمسایہ بکھا ٻیٹھے، پتہ نہیں سی کیتا۔ لیکن یاد رکھو، جے ہمسائے دا پیٹ جا بھرے، تے جیڑھے اوندا پیٹ بھریج ویندے، تے جیڑھے ہمسایہ دعا جو منگے، رب اوندی دعا دے نال رزق فراخ عطا۔ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان سݨی جو ودا ہا، ہئی قوم دا موچی۔ کیا؟ بصرے شہر دے رہݨ والا ہا۔ سݨی جو ودا ہا نبی سئیں دا فرمان، اڳوں جتے ڳنڈھیندا ہا، جتے پالش کریندا ہا۔ بصرے دی چوک بازار دے اندر او بندہ محنت مزدوری کر کے ٹکا پیسہ کٹھا کر کے 500 دینار جوڑ ڳئے۔ ارادہ کیتے سی، ہݨ رب طاقت ݙتی ہے، میں حج تے ونڄاں۔ کدے ونڄاں؟ ہاں، ہاں۔ ڳالھ نیت تے آندی۔ لیکن جیڑھے ارادہ کیتے سی، کم بند تھی ڳئے، ٹکے پیسے دی آمدن ختم ہو ڳئی ہے۔ صاحب استطاعت او ہن جیڑھے ٹبر دا خرچہ ہی پورا ݙے ونڄن۔ پر روٹی داݨے دی وی نال بھری کھڑی ہووے، توجہ کراہے، ڄٹے لفظاں دے اندر عرض ٻیٹھا کرینداں۔ تے آوݨ ونڄݨ دا خرچہ ہی ہووے، اوندے تے حج فرض ہے۔ اتے ہݨ حج فرض تھی ڳئے، ونڄاں حج دے اتے، نال ہمسائے دا گھر ہے، لیکن ہوا پئی آندی، گوشت پکدا کھڑا، دروازہ کھٹکھٹائے سی، آہدے ٹکا پیسے دی آمدن بند تھی ڳئی ہے، میری تیاری حج دے اتے ہے، تہاݙے گھر گوشت جو پکدا پئے، مہربانی کرائے، چند لقمے میکوں وی ݙیواہے۔ جوان دروازے تے آئے، آہدے یار تیݙے واسطے حرام ہے، ساݙے واسطے حلال ہے۔ اوں آکھے وجہ کیا ہے؟ اوں آکھے 20 ݙیہاڑے تھی ڳئے گھر وچ بکھ ہے۔ کتنا؟ کئی شے پکاوݨ دی گھر وچ کوئی نہ ہئی۔ ہک مردار دا گوشت پیا ہا روڑی دے اتے، اوہو چا آیا، اوہو پکدا پئے، ٻال ہی کھاسن، اسیں کھاسوں، جان بچ پوسی۔ لیکن جوان کوں نبی سئیں دا فرمان دل دے اتے جو ڄمیا کھڑا، آہدے ول اساں حج تے تیاری کیتی کھڑے ہیں، ہمسایہ 20 ݙیہاڑ دا بکھا ٻیٹھے تھیا۔ نبی سئیں دا فرمان جو ہے کہ قسم اللہ دی، او مسلمان ہی کوئی نہیں جیڑھا آپ پیٹ بھر کے کھا ٻہے تے ہمسایہ ہمسایہ بکھا ٻیٹھا رہے۔ میں ونڄاں اللہ دے گھر وچ، رسول اللہ دی بارگاہ وچ حاضر تھیواں تے سرکار فرما ݙیون، ونڄ مرتد اے توں، ایماندار کوئی نہیں، تیرا ہمسایہ حرام کھاندا ٻیٹھا، 20 ݙیہاڑے توں بکھا ٻیٹھا تے توں حج تے آیا ودیں، متاں قبول نہ تھیوے۔ اوہو 500 دینار چا ݙیسی، دروازہ کھٹکھٹیسی، آہدے ویرا مہربانی کر، حرام کوں ٻاہر سٹ ونڄ، ہر شے حلال گھدی آ کر۔